کی کیا اس پائی جھوٹگی نہیں کی خودکشی ہو اس کی بھی نیان اتو تدارک کر کو بچین اس پا پوچھا یہ پلان شیئر کی اس پا ہر دیہا کمیونٹی بیس ہتو بچے اس پا یہ سسٹم سوزے سی انشاءاللہ تعالیٰ میں امید سے کہ اس پا کمیونٹی بیس کیا وقت کی ہے اور سسٹم کیا وقت کی سوزے تام اتے تن اتے اویئرنس دونی کیا خودکشی کندوری شو مشناری ہس ما اور مجھے شیئر آئندہ گیک پوائنٹس آلو ٹینی اور مجھے اس پا ہر پروگرام آسو سے کہ جگہ جگہ اتن بچن مطلب ساؤں سا پوچھی ساؤں سا لو ہے کہ الحمد للہ اوا کیا جگہ کی بھی اسم الود تھی اسم کی چونکہ چھترو چ گلگت بلتستانہ ایجوکیشن بہت زیادہ بہ نسبت خور علاقہ نسبتہ وہ اس پا کوشش ہر بوئی کہ اس پا اویئرنس دی کو بچین ہے حوالہ ہے تو بزنس ورس کے ان کو بچے جگہ جگہ چک چک مطلب ہر کی کیا یہ ہر سینٹر اس پا قائم کو سکی چھترا مسئلہ ہے کہ ہے چھترا یقیناً والیان ریاست و ٹائم آتا ہے چھترا جو ڈسٹرکٹ کو شیت وقت ہے چترال ڈسٹرکٹ مستوج ڈسٹرکٹ سن 1969 کیا وقت کی رہا خان زمانہ اتنا ریاست ختم آ رہی نہیں چھتر ای ڈسٹرکٹ سوزے اتنی اتے وقت سواد دی ڈسٹرکٹ کچھ ہوئی دیر دی ڈسٹرکٹ کچھ ہوئی مگر ہنی سے دیرو شاید پاپولیشن یا تو ہوئی یا کیا وجہ ہوئی دیر دی ہن سے جو ڈسٹرکٹ بھی چھے سواد ہنی سے چور ڈسٹرکٹ بھی تھی شہر مگر اس پر بدقسمت یہ ہے کہ وہ کیا وقت کے ایم پی ایس تام ہے حوالہ اب سی ایم اسم دی کرسپونڈنس کوریس تام واسے مت دیا یقین دہانی ہو کوریس تھی کہ اس پر ہم خطہ ہو رو اپر چھتر اس پر دوبارہ ڈسٹرکٹ دو سے اوا ڈسٹرکٹ سوزاور مورا وشتام بلکہ اوا روشتام کہ ماں ڈسٹرکٹ کو بحال کرے روشتام سابقہ ڈسٹرکٹ کو بحال کرے بیکو اتا حوالہ آش ہوئی کہ ہے سینسس چونکہ نو بھی تیسری مردم شماری نو بھی کو واجہ دی تھی اسے بلاک ہوئی بھی اچھے کے وقت کہ عمران خان و دور حکومت پرویز خٹک صاحب چھترا ہائی حیض گیتی رہتے کہ آوا پہ ساتھ ڈسٹرکٹ کو سوزے تام جتروئی بسوں میں جی آوا اور انزیم پہ ساتھ کہ نام نوٹیفیکیشن و انزیم کہ مخالفین ہیلو دونیان کہ ہے اس پر چنگیر اس پر فان دوئین کرینیان بہرحال آوا پہ سا فان نو دومن بلکہ آوا کی اور انزے تام پہ ساتھ تام فروخ کر دیو رہتے مخالفین فروخ کر دیو رہتے فروخ کر دیو رہتے ریکو اسپا انسا انتظار آستم کی کیا وقت اسپا اورو سو انزیران اسپا نوٹیفیکیشن انزیران اسپا فروخا کوری دویان اسپا کپلا کوری دویان مگر اسپا ڈسٹرکٹ بیلی چھے مگر اسے چونکہ ہتن دورا نو ہوئی و جو ہش کی کلپت کی ہے جو سٹھا سو سال زیاد پاپولیشن ہو ہس واحد اس سٹ والا ضلع ہوئی بہالا جو ضلع لو تو پیسے عمران خان حکومتہ اس پا اس سیٹوں دی چھنتا نہیں اس پا سن ظلم و انتہا رہے نہیں ہن سے حیران اس پا لو سو رہے کہ کیا موش کی ایم پی اے سوز ہوئی چونکہ وسائل تو ترینی ای ایم پی او وسائل ترینی چونکہ 14,850 مربع کلو میٹر محیط ای علاقہ تو مت لدت کی باعث تینکر کہ 14,850 کلو میٹر رقبہ ای ایم پی او کندوری وسائل بوئی مخلا اس پا چھترا ہی وجہ ہندی تھی مزید سو سال اچ بائی ہے اوا ہے برا اوا ہے کیسو ٹیک اپ کوم اوا عدالت دی بیم عدالت دی بیم دوبارہ مردم شماری نو بوئی ہے اسناری اس پاکے چنو گیا دوبارہ مردم شماری کر رہی لی ہو رو کہ پاکستان سوز بھی تھی سن 1947 ارگانی 2008 اپت یا 2013 اپت اس پا اپر چھتر لیو تا تو لوڈ چھتر مند معلوم لیکن مگر کیا وسائل برابر تقسیم بھی تھی شنی 27 ہائی سکول شنی اس پا نیو ہائی سکول پون سالے مجھے سو زیتا ہوں اپر چھترا وہرستان چکا ہائر سیکنڈری سکول پاکستان سوز بھی تھی یہ شئی صرف شاگرما تورکو شاگرما تو دی ات کو ریستانی کہ نام ایم ایم او گوبینڈا بھی تھی شئی اوا کے وقت کے ایم پی اے ہوتا اس پا چور ہائر سیکنڈری سکول سوز تھا کہ ایم ایم او دورہ اس پا تھی اس کیا نو بھی شئی چھترا بہت کمزور کرم گالائیں کہ تو فل فلیج گورنمنٹ ہوئی فل فلیج گورنمنٹ ہوئی پی ایز آستا نہیں ادھر سن باوجود دی اتت امبریلا اسکیم آرے توری نسی کو نبیتا نہیں امبریلا آتنا تو کوئی ای سکول یا ای ملے سے اتت صورتا نہیں اتت کنسنٹریٹ آرے نہیں ہے برا ما پالیسی ہے چھے کہ یقینا نے ڈرک کیا کی شے اس پا ینگ جنریشن ہو بچے زہر حلاحیل
haye ispa bunyadan hilau kyan ispa education khatum kyan ispa ajeli bera hrawi shikar bunyan haye bachen di ispa has ko sikhi kiche kya ta telutam jaga jaga ispa tanzim di sabse se ispa kya jaga ki thana che he police aur SHO ispa paband ko sikhi ki hera ki kya jaga ki drug istemal hoy kya kosum ke drug poshon hoy he ilako SHO his horo zimawar wa ato मतलब आतो सुरा इंक्वायरी बॉय आतो मामला क्या किसे इस पर तो आगे एलओसी आईजी दिया एलओसी आतो इलाको एसपीओ सब दिखा रहे थे आवाज नरमन की समझा पुष्टि सहस लोलूर की तालीम समझा पुष्टि अतन बच्चे जरूर तालीम हासिल करो अतगार अच्छी पिसल लोलूर की पिसत खदमत का जाम कर को पयन हर नो की आवाज बालो गदरी रे خم خبرت رو تکلی هر نوع که آوا ترازو و گدر ترازو رو تکلی هر نوع که آوا شیرو گدر شیرو تکلی پس این علاقه تن کاندیدات و تلولور کی که اسے کیا قسم صاف سودرا موش بای که اسے صاف سودرا آدمی کی شوی اتو معاشرہ کیا مقام کی شوی اتو تلولی اتو کی تن نمائندہ سو زیتنی کم از کم ہر کی پسا क्या मसाइल किसी ने अतन आगे आली को बचा से